ما اوریدلیم دی او دا یو د پدی کې دارول علوم حقانیه کې مولانا حزب الله جان سره چې زمونږ رابطه وشو نو هغه وی چې آو داسی ایسی کوئی حدیث ہے تو انہوں نے کہا یہ ایک ضعیف حدیث ہے دا یو ضعیف حدیث تھے کچھ اس طرح ہے کہ اللہ تعالیٰ کے لیے ایک فرشتہ ہے جو روز صبح نازل ہوتا ہے اور نرخ مقرر کر کے واپس چلا جاتا ہے حدیث چکم دے ضعیف تھے زب پدیم خکلک اولاڑے ماں اور چکم فیکٹرز منگ بیان کرو شاغی منگ افیکٹ کری ہو ناغ انشاءاللہ منگ پروف کو اغب منگ خلق و تخیو اور زبا دا اس نن سبا چکم خلق دا پی ڈی ایم چکم دی دا ٹولے پاٹے را غنڈی شوی دی دی دا مہنگائی خلاف صرف احتجاجو نکی اور دغه کی نو زدی تا داویم چکم از کم ستاسو پا حکومتونو کی ستاسو خلاف چکم دی نو دا بتخورے خلاف پا چکم دی نو دا غکی دو احتجاج کی دو ستاسو دا حکومتونو کی چکم دی نو دا کرپشن خلاف نو کرے بخر سے دی او اغی خلاف پا احتجاجو نکی دو لائن اڈر سیچویشن دا سے ہو چلکا مطلب دار چی شکی ڈاکی عرصب کی دو نو دا اغی خلاف پا چکم دی نو احتجاج کی دو او نن سبا چکم دی نو زبا صرف دا ہوا ہے ماں چی مہنگائی دا او انشاءاللہ تعالی دا بم در تمونگ پا دی حکومت کی خیو چی دا بمونگ کنٹرول کو